قدم قدم روان ببے، دلیر و پہلوان ببے۔ قدم قدم روان ببے، دلیر و پہلوان ببے، پہ ننگ و لج آبرو سرا وتی دیان ببے۔ من تئی لک منت کناں ڈاکٹر صاحب، منی پارٹی قائد، پارٹی سروک ڈاکٹر عبدالمالک، تئی لک منت کہ ای دھرناگاہ، آل پارٹی دھرناگاہ، تئی مبارکیں قدمانی آیگا چی بلاہیں پبلک ءِ مچی جمع بیتا۔ حاجی محمد صالح تئی قیادتا او علاؤالدین مفتی صاحب ءِ واجہ قیادتا ما پنجگور ءَ چہ تمام وتی باسک، وتی عزیز، وتی سرورانی لک منت گراں، چہ آل پارٹی گوادر طرفا چہ کہ شما گوادر آتکگے مارا عزت بخشتا۔ ما ہمے امید کناں کہ جیونی ءَ بگر تاک نوکنڈی، واشکا تک ای تمامی ساحل پٹی، بارڈر پٹی ءِ ادا استیں، ای ٹوکن، اسٹیکر، نوبت، ای سے رشوت پرچی سے نام انت، ای ختم کنگ بہ بنت و ایشی ءَ صرف آزادانہ شناسکار سرا کار کنگ ءِ اجازت دیگ بہ بیت۔ من ہمے مچی توسطا چی مطالبہ کناں، نیلبوہیں زر ءَ، گوادر دریاورد ءَ ماہیگیر کالونی جوڑ کنگ دیگ بہ بی اور جیونی ءَ بگر تا کنٹانی ءَ، جیونی ءَ بگر تا گڈانی ءَ، اے تمامی نیلیں زر ءِ ٹرالرانی ختم کنگ و خاتمہ کنگ بہ بی۔ و من ہمے پرزور اپیل کناں کہ مکران ءَ بر پوری مکران ءَ، خاص کر کہ مکران ایران لین چہ برگ ایران آئیگی، و خاص کر مکران اور خاص گوادر ءَ 24 گھنٹہ لین دیگ بہ بی۔ و من ہمے امید کناں، ہمے پرزور اپیل کرتی مچی توسطا چہ کہ مارا وجہ زر کمائینگا بل، مارا مزدوری بل۔ ادا لکھدا۔ ما مزدوری لوٹیں، مزدوری۔ ما گونی آرت شوازا آرت۔ و من واجہ من چونکہ سنگت نشتگاں، ما گپ باز نہ جناں، ما واجہانی لک منت، وتی مات و گوارانی لک منت، و چمی گزارشاتاں گوں من امید کناں، و مرچیگیں ریلی کہ کامیاب کتا گوادر مخلوق ءَ، من ہمے امید کناں چہ وتی آل پارٹی سنگتاں و تمامی واجہیں براتاں کہ ہمے پیما ای یکجہتی و مظاہرہ، تپاکی مظاہرہ اگاں بکناں، گڑا انشاءاللہ کہ ای پورٹ ہم گوادر ءِ بیت و ای ایئرپورٹ ہم گوادر ءِ بیت۔ منا یقین ایں و بلوچ چک، و بلوچ چک ءِ آوار جنگ ہم بند بیت انشاءاللہ، منا یقین ایں۔ و منی مات گوارا شمئے گپا ایمن بہ بے۔ و ما مطالبہ کنگا ایں۔ ما آل پارٹی مطالبہ کنگ نشتگ، مرچی 26 روچ مارا، ما نشتگ، ما مطالبہ کنگ ای 14 نکاتاں، 14 نکاتاں توکا ما گوشے اگر چار نکات ہمے کا قبول بکن، چار قبول بکن، ما اے ملکا ما سمجھتا ما کلاتی پتے کتا۔ بلے وجہ دریگت کم انتظامیہ مورا گوشے نوا۔ ڈی سی گوشی کہ مرد پرسنلی۔ ما ڈی سی صاحب ابو درحمان، منا لج کا ای نام گرگ مناسب نہیں کہ ای برائے دیوان پہ ڈی سی نام گرگ شاعت من نبی۔ بلے بہرحال واجہ گوشا، اگر منی تئی ذاتی مسئلہ است، تئی ارجانے، تئی سرا ستکا تو گوادر ءِ ہما سیلاب زدگ و ہما متاثریں مردمان زراں بدے۔ ترا اگر گوما کینگی ات، من رندے دو ساعت دار ما بکن، بلے نیلیں زرا تو ٹرالرا چہ بچین۔ ترا گوما کینگی ات، رندے گوما من تو بے، بلے تو اے کنٹانی ٹوکن سسٹم ختم بکن۔ بلے تئی دستا ہچ نبی بیچارہ کہ مار واگ دگہ جاگہ ہاں۔ تو ما ہمے ہبرا گوش لک منت گراں۔ مئے گوادر عزیز بلوچ زبان ادیب زانتکار سید ظہور شاہ گوشیت، سوچیت، سوچیت وٹ جوشنت تیل نام کندیل روکے۔ ما اے مچی توسطا چہ گوادرا چہ ہمیچو نوجوان لاپتہ انت۔ آ نعمان اسحاق ءِ صورتا بہ بیت، زکریا ءِ گا بہ بیت، یا دگہ دو نوجوان عمران انت و یکی لالا رفیق۔ چار نام من یاد انت، کسی یاد نہیں، من فراموش کتا، پہلی لوٹاں۔ من ہمیں پرزور اپیل کناں، مچی توسطا چہ اگاں اے گناہگارا، اگاں گناہگارا تو آیا کورٹا پیش بکن، عدالتا پیش بکن، اگاں بے گناہا اے مچی توسطا چہ مطالبہ کناں، رہا بکن۔ چو لک منت، سلامت بات۔ صحیح۔